ሓደ ነገር እንገብሮ ነገር بفلا كأنا حزب دوت نجار سي بتاعمنا كون اشتكت كون تخليه جن بتاعمنا بتاع بتصحيتنا بتاع حج بتصحينا هذا اللي أنا نجار جن زبالة سات غيرنا خنا قربايك بقنا هذا زبالة سات أب تحسته أبلوس خون الكات دلي كم أنا مالتي نتم حبر السبي نتز دلي أودينس كهارملو دلي مالتي كالد ماتي جبراتو دي تقلمليو خا نبارك خون تدليو مالتي انت داي كوينس يحزوس اللي دخون السبت مصحف شعو قلطلط إلو زدربان تدا غيركايو ندقم تدا غيركا انا سيت بلوص دبلو ملختس اب نبارز خون متحاز غيره نفسك حلفو دا يدلمبر سو إلو دحرت شرارف لطفق كوينو يغدلن له مالتي ولا كاخلو حجي فصوم صريح مالتا يكونن بزح غدلت አለው بزح غدلتات كركوبي جن بدا أنا عقمي جن صبوق غير سريح يخبل علني نعيس أتليس نعيك من اللو بحر كاو حالي في دماغ خالق سب شعوت هتصبقت غير يا زبالة متحف ريو أبزيان صبقتي أبزيان أقول ملا الله تدعيني خالق ما تصبقتي نتبرخي بلخو مالتي أباخا بتازبلن ملالي إخا صبقتي قرب أبزن دملا الله تيلوم خا ماليس كخا حجي انت خا تقبر صبو نجر تسرح كلخا مو مملا أتاخ ترخبو له خلخا أتي تانسخات فلتان نبركا نيشتو يصبقتي عباي صبقتنا مخانات خي እንጂ ጽቡቅ እዩ በቲ ሰባት ድቡቕ ሓበሬታታት እቲ ሃናጺ ወቀሳ ዝብሎ ኣለካንዱ እንታይ ዝገብረካ ወቀሳ ይዝመስል ግን ንዓኻ ዝሃንጸካ ማለት እዩ ብሉጽ ሰብ ምእንቲ ክትከውን ኢሎም ዝዛረቡኻ ሰባት ኣለዉ ምእንቲ ክጠፍ ኢሎም ከዓ ዝዛረቡኻ ሰባት ኣለዉ እዚ ተፈላለየ ነገር እዩ ንግር መገድና ምስተ ሕቶና ስለ ዝኸይድ ኣልዒለዮ ሕጂ ብዓቕመይ ጽቡቕቲ ክትከውን እየ ዝገብራ توسخ حسب زبن السبكة تتقيمة نتحسبتي أمريكا زبلتكون صبقكم كوين خايد واتس مالتي لذي بخمسي تاتيتي تخلل نزجور له مصحف مالتي نحر ده أمريكا وين حتى بدعمي سامي حاول إزعيو خاطئ أو كتبلو أيكون إن أنا لبي كتقصلو زيادة خبز حلقة أنا كم دانيال مصحفتها زاجس كسبي تكستيان كلتا جزيم بيبيع لهم نقال ريفرنس تكمل لاي حزب أملاخ مرحتو من قال كل ساعة دسيلوني كابا دريئو مصحف كابتن دريئين مصحفتين ولا زي سئل زخري أخر لخصي زي سئل زي ولا أبحان قول كاس جيزي وسيد كارو الله دحار ولاتي قلتي فود ما دي كدد عينت كتقبروتي تحس ماتيريالون بعلو جنزبون ندليو بحكي تردي كادن حوي حدا سخام من بعلها صحاف انديخا زعتا مخليت بالمصحف كم رئياني ري زيابير تمسكن يكون هنجي مصحف كبيد مخانو تفلطيخا رداني الى زغمت كاب كتدالو جميركا تحستو جميركا جبراتو جميركا كله بغيزي وسيدكا أبلبها حالي بلب انت دا داي سريح كالو أصبيق أشجاري مالتي سلازم انت هتقبر انت هتقبر انت لكن أمنت بزعبا زي أخن زارب تدا أخوينا إذا تحيلي أبوشت إيو تعلام أغنى ندقيو ما بزحت تقاو مانا أبيت أملاخ دلو دحر داري إنايو كله تسب نحد حدو زت أمامت جي نحد حدو سلازت أمامت انت ايزو خووني تحسبت بلنا دلا لحنا عدد كاتت اماميتك اشغاري تتححسكاس نحد عدد كاتت امامت عينت ملختينا ولا حبرت إلنا نحنا نزاربلو حبرا لنا نمبر حبرت كون الله نمبر زمسل نجر تتحز ابلك عوي كاس نحد كامطمات عينت يزخون حجي افت مطمات صبق اندي ግን النوع الكان حدركا غنا ولا صبا خمان دحر دا اصبي كاتميت كاس انتي توصالين زلو قال نجاري خاطر وصل حارت تصابم باخمز بايزس ازب باخمز يدمسل ازي ابا خمز عندها تبال كان حد كان انت تقبر حجي بزح نغرات تقبر تب كن ويتا يس كريستوس اطمامتو خمينير تدايلنا نسنا بعلام ويطمت نيرو ماتيوس 9 معراف انه اب كل عدتات كتماتاتن كولله كله من ترايم دما غواسا خمزي بلنا باقي فحيلن رايين ስለዚህ ይብን ዳርት ዕዮህ ግምግሞ ይጅምር እቲ ዕዮ ብዙሕ እዩ እቲ ዓየይቲ ግና ኢሉ ሕጂ ምጽዋ
جنحنات حبرت عيتي حبرت بيت كريستيان حبرت قال نبلو دلنا نابتعيو قص خانة أموت لنا بزوح عيو سلازلو إنا بزوحات سبات أب حد غنطرنا فن كنت تحازن دلينا تم تحاز بوتو خوينو تمتنا قن نيوك خونا اللهم بر اندحرنا حد الناس قلنا تتأماميتنا بدحرنا انت خونا له وين فلتنينا زغران دي سبزت ألاق يدلو حتى هديو چنقد ديو ودقد بز خبابينا وديقوم كله خليو ግን ንሕና ንሓድና ደኣምበርና ወም ንጥምታ ያለና እንሪኦም ኒና ጎይታ ግን ከም ዝወድቁን ፋሕ ዝብሉ ነበሩን ይሪኦም ነበር ይብለና እዚ ነዚ ክትሓስቦ እንተዳ ኮይንካ ኸፍ ክትብል ኣለካ ገበራት ክትሓስብ እቲኣ እቲ ምግጥጣም ያተርእየና ተዳሪኻዮ ክትጋጣጠም እንተዳ ኮይንካ እዚ ናይ ኣካላትና ተጋጣጢሙ እዩ ዘሎ ክትጋጣጠም እንተዳ ኮይንካ ክልተ ከምዚ ድበለ ከምዚ ጌርካ ክትጋጥሞ ይትኽእልና እቲ ጅናትና ጋጣጥማ ከምዚ ይድኸውን ደሎ ከምዚ ግና ተላጋጊ ኣኸሎ ጥራይና ተጠቕስታ ኮይና ደልና ነበር ተጋጣጥም ይኾነን ደል ንኽንፍለስ ቀሊል እስካን ለሃ እንድሕር ዳ ክጋጣጠም ኮይነት መጋጣጠም ኣካልና ተገሊዩ ከምዚ ድበለ ዓምቕ ተገሊዩ ከምዚ ድበለ ሕጂ ከምዚ ክልከሎ ይሕዞ ማለት ስለዚ እቲ ምግጥጣም ማለት ከምዚ ኢልካ ክትጋጣጠም ዳ ይደለካ ነበር ኣው ክልኻ ተር ስለ ድበልካ ተጋጣጢምካ ኣለኻ ማለት ምስራዕ ካልዩ ምግጥጣም ካልዩ እዚ ሕብረት ኢልዎ ደሎ ክትጻናበር ከለኻ እዩ ማለት ደጻናበረካ እንታይ ተዳልና ዕላማኻ ተልእኾኻ ብግቡእ እንድሕር ዳ ክትፈልጦ ክኢልካ እቲ ናይ ኣምላኽ ኣራእያ ናይ ኣምላኽ ዘበን እዚ እንታይ ዓይነት ሰብ ዝጥበደሉ እንታይ ኢና ክንከውን ዝግባአና ሓር ኣነ ጥራይ ከዓ ክድምዕ ከምዘይክእል እቲ ስራሕ እንተዳርየዮ በይነይ ከም ዘይክእሎ ኢየሱስ ክርስቶስ እኳ እቲ ስራሕሲ ካብ ውልቀ ሰብ ከም ዝዓብር እይዎ ብጣዕሚ ገፊሕ ስራሕ ይደሎ ዓየይቲ የለውን ኢሉ ስለዚ ነቦ ዓየይቲ ክልእኸሉ እንታይ ግበሩ ለሙን ኢሉ ትዛረበሉ ማለት እዩ እጂ እዚ ነገራት እዚ ክመፅእ ንኽትገብር እግዚኣብሔር ኣምላኽ ይሓግዘና እዚ ኩሉ ሓሳብ ሕጂ ብዝእምሮኻ ዝክስታይ ዝገብራ ታሒዝከያ ዘለኻ ዓይነት ኣርእስቲ ብዙሕ ሓሳብ ተምፅሞ ነዚ ኩሉ ሓሳብ ኣምፂኻ ኣብ ፅሑፍ እቲኻ ኩሉ ነገራት ጌርካ ከተመሓላልፎ ክትክእል ናይ ግድን ግዜ ይደልየካ ብዙሕ እዋን ይዘድልየካ ብዙሕ ምሕሳብ ይዘድልየካ ብዙሕ ኮፍ ምባል ይዘድልየካ ደቅኻ ኣለዉ ሓዳርካ ኣሎ ስራሕ ኣሎ ኣገልግሎት ኣሎ ኩሉ ኣሎ ግን ሓደ ብሉፅ ነገር ትገብር ተዳለኻ ካብ ኩሉ ግዜ ክትዕድግ ኣለካ ካብ ኩሉ ግዜ ተንባል ክትወስድ ኣለካ ማለት እዩ ግዜኻ ብግቡእ ዘይትጥቀመሉ እንተዳ ኮይንካ ብሓቂ ዝብለካ ናተሸገርካ ክትኸይድ ኣዚኻ ናተፀገምካ ኢኻ ትኸይድ ዲስፕሊን ክትገብሮ ኣለካ ሂወትካ ማለት እዩ ነፍስኻ ሓደ ነገር ንኸተፍሪ እንደዕብ ምልሰልካ ኣለኹ ተኾይነቲ ብጣዕሚ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ግን ግምት እስኪ ክትበና ንምንታይ ሓተካ ኣለኹ ትሪረ የድክም ድዩ ማለት ሰብሲ ግምት ኣይህልዎን እዩ እቲ ዝፀሓፈ እቲ ገለ ነገር ዝገበረ ክኾናል ድሓር መፅሓፉን ስቕኢልካ ቆ ገለ ንእሽተይ ፈታትሪኻ ክትገብር ትኽእል ኢኻ ንእሽተይ ዝኾነት ነገር ፅሒፍካ እውን ትሕዝትኡ ሰባት ዘይኣረምዎ ሰባት ዘይረኣይዎ ነገራት ብዙሕ ጌጋ ዘለዎ ፅፉፍ ዘይኮነ ከተቕርቡን ትኽእል ኢኻ ሕጂ ክልተ ሕቶ እዩ ሓደ ንምንታይ ፅፉፍ ደሊኻ ኢለ ሓሲበን ዋይ ካልኣይ ክንደይ ግዜ ወስደልካ አንተ ወይ ድበልካያታ ኣዘይ ድገረመትን ነገር ሰባት ኣብዚ ከምዚ ተተመሓይሽ ክብሉኻ ትሰምዕ ኢኻ ደይሰምዕ ከዓ ሰብ ኣሎ ብዛዕባኡ እንታይ ድኾነ ሰብ ደይሰምዕ እንታይ ኢሉካ ክትሰምዕ ሕጂ ሰለስተ ሕቶ ኢለ ሓተካ ዘሎ ብሓንሳብ ሓደ ሕራይ ነዚኣ መፅሓፍ ነዚኣ ሕጂ ክንደይ ወሲዳ ትልካ ምእንቲ ክርዳእና ከክንደይ ሰዓት ኣብ መዓልቲ ትባ የድክም ድዩ ካልኣይ ንምንታይ ኻ ፅፉፍ ክኾነልካ ደሊኻ ብድላይካ ስራሕ እተዎ ብትኣመላልሳ ታሳልሰይቲ ድማ እንታይ ኢኻ ሰባት ምኽሪ ክትሰምዕ ድገበረካሲ እንታይ እዩ ሓቂ ፅቡቕ ኮይ ግን መሪር ክኾን ይኽእል እዩ ነቶም ከፅድፉኻ ኢሎም ደይኮነስ ክፀብቑኻ ኢሎም ንዝተዛረቡኻ እውን ምስማዕ እዝኒ ምሃብሲ ከመይ ጌርካ ክኢልካ ሓደ የድክም ድዩ ዝበልካዮ ብጣዕሚ የድክም እዩ ወየደይ ንሪኦ ኮይና ኢና እምበር ኩሉ ዓስቢ ዝህበካ ዕዮታት ድኸም ኣለዎ እዩ ወፊሩ ሓደ ሰብ ስራሕ ክሰርሕ ከሎ ላዕሊ ታሕትን ክብል ከሎ ኮታ
ድኻም ናይ ጉልበት ጥራይ ደይኮነ ናይ ኣእምሮ ድኻም ኣሎ ናይ ጉልበት ድኻም ኣሎ ዘይምድቃስ ኣሎ ኩል ነገራት ኣሎ ሓደ ሓደ እዋን ሙሉ ለይ ተቋሒለ ድሓድረሉ እዋናት ኣሎ ምክንያቱ ሓሳብሲ ምኻድ ኣብየኒ እጂ ከይፈለጥኩ ብዘይምስዓል ማለት እዩ كحسب كم زي أنت خون أجيك تحسب مسمى تسيخ ورد على أنت تمليس وريدم كصحف كخل علني تجيزي خيد نبتم هرتهم نفس رحا نبع نعلتي نفس رحنا بقول خوص دم تجيزي سلزة أكل جنا قام كبر كل اختصيون دخل الوانات هلو جن ستيل جنا تي نحر دعاء حدا هو بخان تخوين أنا بلك هلو أفزيته هو بخاف حترتر من بالصيل كان دخامي هذا أوان سبات كم زجبر الله يلكهم مجبار كم زي خوني يلكهم مفتان كبير سب توهبون حرزاي قوينو توهبو خد اللي يصبو هذا يصير إجزابيرس نقول لهنا توهباتي بنال جي تجزابير ذهبنا هو بس عند حرد توهبو لك خوينو وتقول كونه كويس تصحفني هتنببون كلك ننبب نجراتنا لك تنبب جيزي خاب قوي خاتوز هذا حسب مسمسكا ريسيرش تقبريخا جيزي وصل ينسو يدكم ينسو كم زين إحنا دما كل بعلها خات قبره تايب على خات قبره تايب تقبر أنت أخوين كا كمبيوتر كا سي كن جيزي عيد وصل لك تناي تقرنيا تايب قبره أنا معلو حنت في دل طريق أبيلا خطوز ألقى تخستاي سلست أربعة كي خات هرم نسول بعد تعمد كامي دخام تمسيخا دحار اتناي فيدلات جيجاتات عادي ولا صريون تبلكا او صخاخ تريو كلها معاتي تخون جي حد اوان سبيتي تحجزني نسبات ما اوصي شابترات هبوم ببي شابتر انتي نغير نصففنا مقناጭ خون ستيل زغل قنጭ كايو زغل انتي كاتبلو تحيون ساعه قبرم فتينكا كمان معات ملاقات يخاطرك نزل خاتم ليسكا ختصري دحار 4-5 تدخون سريحة بايند يقبره بعليه إذن جنزبي كم نخد قبره ما حد جنزبي بلك عند بايندر كيت كها بايند تقبره كم غيرنا تما قلت حجي هارد كوبي إدهبه نسوم دام بابو دما توم دري إلي دما كوركشن نقبره بغيح نقبره قلبتها نقبره خا يقبره مالتي تمليسو مسمت خا مليس كها أنا خا أتصاري خا تتصار مالتي ستيل متصريات زدلي مالتي ولا تاو خمس غير كاوصي خا يون كمز دبلكو خا صبغتنت الكاتوس على الله أنا عخانتهم زراعي الكانت مسلية كاوز صبغون تكون يا صباح مالتي بتي مع الرأيات مالتي إنه هو دخام الله بتعمي يزبلك حجي إذا يزبون كردو الله وخندم تاي دخيم كاتهم صخم دلخا من باب كفت الله وحزبنا كات حادة كنسر حل زلنا زنبب حزبس كمي غيرك أنا تي ما فكر كان تاي انت دايل كاني زنبب ولده خمس يزبل كم ما فكر يبقى على حساب مغنياته ندحر زين بيبكا بتاع حدا جناي بتاعمي مغنياته فلتأثات كله أما صحافة السفر فلتأثات ناب حدا أدراش عيد سدد ناب زنبوبو تبايلو زنبوبو انت يقولوني هيرغبوني هجي أفتح قدامي مصحفيش انت إلي حدا نقر كافز زبنا خد حبوه تدلي خاص أما صحف صحفوا عينه جن نمحمي كنا المصحف نصحف دلنا إيش قال لها من تغنى قوم توسب كي رخبه الكات جبر كايو خسع يمسد من ياتو مصحف أو تبيله خلص دحر ديدري أقول لك كون كاد لها معات فلتات معات نجارات أب كل مصحف تيدب لك المرتتات كلهم سي أما مصحف سفيرهم ناب زنبوبو يوم قنا تلاقيهم تمعرفهم زنبوبو سباك ساعة زنبوبو نجي زبنا كم يجير ناس أنباب نقبره إنا نبلدلنا موبز زبان زكو مصحف ديكونه ذرئي دي سمع تفلتت الذرئي دي سمع بسمع خيمة أن أمره خي نام زقبره زدن ززو بزوح عند حراب تلفزيون رئلو سب بزوح عند حراب هيدفون سمع على سب أمره نعبي يكون زغيد نام ندخون ندن زيد خي نفز زيد خي من باب جنك جرمكا ما ساجد قبره نتأمره بتعمي ما سلي دوس قالوا نتمره يصفحي مالتي من باب بتعمي قداسي لازم خلينا ننبب لنا ولا بايباد تصحف دي ولا بقلت تصحف دي جن كان ننبب لنا تبع ايباد دي بقلت تصحف كمان نعينتي زغودو نغرات الله ماتي جي سوليد مصحف حيس كان تنبب كلها بزح طقم له بزح نغرات الله مو دخام الله
ንምንታይ ኻጥዑይ ክኾነ ልካ ትደሊ ዝበልካኒ ድማ ዝኾነ ይኹን ነገር ናብ ህዝቢ ተቕርቦ ኣንሕና ሸቃጦ ክንከውን የብልና ሸቃጦ ይኮንና ማለተይ ነጋዶሲ እታ ንግዶም ዳያ ተገድሶም እምበር ይተሓዘለይ ነጋዶ ተለኹም ማለት እዩ ክንድምታይ ጽሪት ያሲ ብዙሕ ኣይገደሱን እዩ ብፍላይ ሕጂ ብዚ ደለና ሃገራት እንሪኦ ዘለና ነገራት ድሸጡልና መግቢ እዩ ድሸጡልና ዝኹላ ሰብ ተሓምም ደላስ እንታይ በሊዓ አንተ ዳይልካይ እቲ ፍሪዝ ዝኾነ ዶ ገለ ዝኾነ ገለ ተመሊሶም ሕጂ እዚ ትብልዑና ተመሊሶም ካሸጡልና ኣለው ማለት እዩ እጂ ንሕና ግና ከምኡ ዓይነት ነገራት ኣይኮንና ክንሸይጥ እንታይ ደኣ ጽቡቕ ነገር ናብ ህዝብኻ ከተቕርብ ኢልካ ነቲ እምነትካ እኳ ኢኻ ነታ ደላትካ ናይ መጽሓፍ ቅዱስ እምነትን ተልእኾን ኢኻ بملكع مصحف غير كاريخا بملكع مزمور غير كاريخا بملكع قال غير كاريخا سي ناف حزبي ختبصح جي علامه نانتاي برهان ناف سب نمتاوي حدا برهان ناي حدا فلطت ناي مصحف قدس فلطت برهان ناي اكايدا ناي هيوت برهان ناي مورال برهان ناي بقع سب مخان تكون يكون ነገር ከተቀርብ ከለኻ እንድሕር ዳስኦልካ حسره مسر غيركا انت ባህል غيركاዮ ኣይትዕወተሉን ኢኻ ነሰብ ኣይትقربون ኢኻ ግና ከንተ ዳ ብታስተኽ ሕጁን ደለኹ በተዓቅመኻ ማለት እዩ ተዓቅመኻ ሲ ዋ ዚያስ ጽብቕት ያ እንድሕር ላትካ ከተውጻ ጽብቕት ያ ጂ በተዓቅመይካ ኣነ ተጽግብን ንቅጫስ ኣብ መቁላ ኣኸላ ይፈልጣ ይብሉ ሕብረተሰብና ሕጂ እንታይ ዓይነት ቅጫ ክትሰርሕ ዘለኻ እንታይ ዓይነት ነገር ኢኻ ነቲ ማሕበረሰብ ትህቦ ዘለኻ بحاليوت يزبلكالو كاب حاليوت زتلعلي كاب زي تمسات وي باشن زبلو زتلعلي نزبيس زي انت دا محلال فل بزي انت دا غيريا كم زي انت دا غيريا اجي احنا بتغرنيا ندحر صحفو لو خوينا بتقام قانا على بحغوتاتي بتقام قانا ولدي كم محلال فل لنتي نجر مالتي ريتو بتعمي اقداسيو حدتي هناسي ريتو لو كالاي دماتي زي هنس كملو نخيل ويون زقوانا صبكا ندحري دملسكا نغراتهم كل يخيل مالتي حجتي رؤيتو اب كلتيوم تم سباتيو زوسن دملكت مالتي انتاينت وهاب رؤيتو እንደገና ድማ ተቀባል رؤيتو مالتي اجي رؤيتو كتب كلخا من ينمن رؤيتو زهبو دله حدا فلطي حجي اندحر دا انا نحد خبايز عبسب رؤيتو يهبو خويني نامنت أبوخا بعد مدي بوخا زأكل ديخا تأكل قال من تات ريتو خطب أنت لا أنت سبيتي وأنت سواي من تاخ زن كم زي زك خو عند حري الكايوم مثلا نظام سبات اليوم ولا تتبلو دلخ حق خو نخلي ذي أبها هلا خجنا نغيك قبلو خا خجبرهم خلي ناين دامن دفار متينا ماما خستو وي بابا خستو ابوي خستو ادي خستو الكاغنا انس بزعزا غداي زي اسي كمزن تمثلني الكاخت نغرن كلخا بهدوء انت خاتبلو كقبلو خاخليو واي ودي كميدا زي اري خيا نقح كامبر زي انا سخمصي خيا زي حسابي لهم سي بتحسب كخصمم يخليو اجي افت بهالاي وي كاب ناتو طمح مالتي موتيف ناتو وي دما خب ابها هلا ناتو نتزهبو رؤيتو كبالاشو يخلي سلازي بزعبا رؤيتو تقبالنت انا غنا دوخونه يكون سب هناص رؤيتو خهبني مزدلي اب مصحفتي ديو اب غلملاتي الطيفاي صحفو انتاي دريوتي اتيتيود ناتاي انتايو اتا زهبن رؤيتو سي اندحر دا حغيزا يعريات اللينتا صحيفه يدلخو دينتا الى يدلخو كتعري اللي انت داخيلا تعويت الله مالت ስለዚህ እንታይ ኮይነ ኣለኹ ብሉጽ ሰብ ኮይነ ኣለኹ ማለት እዩ ድሕር ንሰብ ርእይቶ ክትቦ ከለኻ ከዓ ናይ ብሓቂ ክትሃንጾን ድሕር ደሊ ኮይንካ ምእንቲ ብሉጽ ክኾነለይ ኢልካ ትህቦ ርእይቶ ብጣዕሚ ኣገዳሲ ርእይቶ ክንቅበሎ ዘለና ርእይቶ ማለት እዩ ንኹሉ ዝወሃበና ርእይቶታት ብሓንሳብ ምዕፃው ደጊኻ ሕማቕ እዚ ዘይውሕስነት ዝበሃል ወይ ድማ ኢንሴኪሪቲ ዝብልዎ እንተ ደኣ ደድበሉኒ ተቐቢለዮም ሲ كاباي دبلوص عينت كوينهم كسمعون يوم عينت زنغرات اتحساسبا رئيتو تقبالي طبيبن فلاطن مخانكا ملكت كامبر تحتسب مخانكا ملكت كايكون كافسب كم تنقس مخانكا مل اين اسكان اين اسك بمنم تامر بغوم يتنقسني خا مالتي
ናይ ብሓቂ መሚኻ እንድሕር ዳኣ ትርኢቶ ተቐቢልካዮ ዛሃንፀካ ኮይኑ ትረኽቦ ትኽእል ኢኻ ማለት እዩ እንድሕር ዳኣ እቲ ዝርኢቶ ዝህብ ዘሎ ዘይተረድኦ ኮይኑ እውን ከተረድኦን ትኽእል ኢኻ እዚኣ ከምዚኣ ማለተይ ስለ ዝኾነት እያ እምበር ሓቅኻ ኢኻ ታድበልካ ያስቀብልቲ ነይራ ድሓር ርእቶ ትህበካ ሰብ ብጋህዲ ከዓ ይቐኒየለ ክትብሎ ኣለካ እዛ ድሃብ እንድሕር ጠቒማትካ እታ ርእቶሲ እታ ዝበልካዮ ቃልሲ ሓደ እዋን ኣነ እስኻ ዝተዛረብካዮ ቃልሲ ወሲደስ እወሳ እኳ ኢለያ ነይረ እንዴ ሓሲበያ ነይረ እንዴ ይብላነ እንታይ ይደርየን ደሎ ሕጂ ካባይ ንላዕሊ ትሓስብ ኮይንካ ከይትረአ ምእንቲ ድፈርህ ደለኹ እጂ ኩሉ ትፍርህ እዩ በታ ደላትካስ ውሑስ ምዃን ምትእምማን ዝበሃል ነገር እስኻ እኮ ኩሉ ይትፈልጥኒ ኣነ እኮ ኩሉ ይፈልጥኒ ወሪድና አንተ ወይ ከም ዝበልናያሲ ጀመርቲና ናሽቲና ጳውሎስ ደኣክል ከማን ምቃሊና ንፈልጥ ኢሉ ብዛዕት መንፈሳዊ ነገር ምቃል ንፈልጥ ምቃል ከዓ እንታይ ንገብር ንንበን ዛረብ ኣለና ኢሉ ሕጂ ንሕና ከዓ ብኸምን ተቐረብና ይድሓይሽ ተደይኮነ ታገድሽካ ኩሉ ፅዕንቶ ትፀዓኖ ፈላጥ ኮይንካ ናይ ምንባር ፅዕንቶ ታገድሽካ ትፀዓኖ ሕማቕ ቆይ ከምኡ ክትከውን ኣይትኽእልኒ ኢኻ ሰብ ድኮነ ሕጂ ኣቐዲመ ከም ዝበልክዎ ሓደ ሰብ ርእይቶ ንሓደ ሰብ ክህብ ከሎ ይፈላለዩ መዘናኻት ኮይኑ ይፈላለዩ ብማዕረግ ድዩ ብዕቤት ዲኻ ባኻ ዝዓበየ እንተኮይኑ ይፈላለዩ እቲ ኣፕሮች እቲ ኣቀራርባ ኣዝዩ ወሳኒ እዩ እዚ ልኡም ምላሽ ዝብሎ መፅሓፍ ቅዱስ ኣሎ ከም ጥዑም ኩላሶ ዝኣትዎ ድኾነካ ነገራት ኣሎ ዋላቲ መፅሓፍ ትዘራርባና ማለት እዩ ሕጂ እዚኣስ ብከምዚኣ መሰረት ከምዚኣ ዶ ትመስለካ ኩስተሓወይ እንተዳኢልካዮ እንድሕር ደኣ እታ ነገር ብትክክል ትገጥምን ተኸይድን ተማዕብለካን ኮይና እዋይ ኢልካ ክድነቕ እዩ ዘሎ ብሄና ኣምፀኻያ ዛ ሓሳብ እዚኣ ኣምላኽ እኳ እንታይ ጌርካ እግዚኣብሔር ሂብካ ንዓይ ምእንቲ ከፀብቕ ኢሉ ነዚ ዕዮና ምእንቲ ከፀብቕ ኢሉ ነዚ ጉዳይና ምእንቲ ከፀብቕ ኢሉ እንድሕር ኢልካዮ ፅባሕ ንጎ ድማ ካልእ ፅብቕቲ ነገር ሒዙልካ ክመፅ እዩ እንድሕር ደኣ ሕጂ ዓፂካዮ ግና ኣብቲ ወጥሪ ኣቲኻ ኣለካ ኣብቲ ኣነ ፈልጥ ጥራይ ወይ ከዓ እንተ ደኣ ተቐቢልዮም ክንዕቑን እዮም እንጂ መብዛሕትኡ እዋን ብውሽጥና ናይ ውሽጢ ነፍስና ኣተሓሳስባታት ኣሎ ናይ ገዛእ ርእስና ኣሰኣእላታት ወይ ዕቤት ማለት እንታይ ማለት እዩ ዝብል ኣምር ኣለና ናይ ውሽጣዊ ማለት እዩ ሕጂ ንገለገሊኡ ዓብይ ዘይኮነ ኩሉ ዓብይ ክመስል ኣለዎ ጀነሬሽን ተሪኢኻዮ ብእንግሊዝኛ እቲ ቃላት if you can't make it fake it ይብሉኻ እዚ ሕማቕ እዩ እዚካ ኣለኻ ክትገብሮ ዘይትኽእል እንተኮይንካሲ ክትገብሮ ትኽእል ጥራይ ምሰል ናይ ውሽጥኻ መንፈልጠካ ኖ እታ ናትና መንገዲ ከምታ ዓንተ ወይ ዝበልኩ ከባድ እያ ውሽጢ ዝርኢ ኣምላኽ እዩ ዘለና ውሽጢ እንደረኣየ ዝመዝን እግዚኣብሔር እዩ ዘለና ሕጂ ሓደ ተበግሶና ኩሉ ኸኣሊ ኩሉ ፈላጢ ኣቦና ይኸሙ ተጋጊና ኣለና ሓደ እዋን ከም ኣቦኻ ዝኾንካ እንዲ ንመስለካ እቲ ሰማይ ኣቦና እዩ ኸሙ እምበር ንሕና እቲ ነገራት እቲ ክነብሎ ኣይንኽእልን ኢና እሞሲ ናትካ ሓሳብ ናትካ ርእይቶ ናይቲ ርእይቶ እቲ በሊሕ ሰብ ወይ በሊሕ ክኢላ ሰብ ዝበሃል እንታይ እዩ ነተን ዝመፃ ኣይድያታት ሓሳባታት ካብትን ድመፃሲ ኣሰራር ዓቢሉስ ሻርፕ ዝኾነ ነገር ውፅእ ሕጂ ሱ ኣይገድሾን እዩ እገለ ምፅዋ ሓሳብ እገለ ምፅዋ ሓሳብ ኮነ እንደገድሶ ሓሳብ መፅያላ ይደገድሶ ዳስ እንጂ ዝመፀልካ ሓሳብ ዝመፀልካ መረዳእታ ዝመፀልካ መፋትሕ ዳይ ዘድልየካ እምበር መን ኣምፅዎ ኣይኮነ ንስኻ ብደምፀኻ ኣምፂኻ ኣብኡ ኢኻ እቲ ጥበበኛ ዘብለካ ማለት እዩ ፅን ኢልካ ሰሚዕኻስካ ሰባት እኮ ከምዚ እንታይ ምባህላት ኢና ከምዚ እንታይ ካ ትብሎ ቦሎ ኢኻ መትሓዚ ናይ ነገራት ኢና ፅቡቕ ነገር ኣብ ውሽጥና ክርከብ ይከኣል እዩ ኣብቲ ፅቡቕ ነገር ክርከብ ይከኣል እዩ ሕጂ ከመይ ገይሩ ሰብ ንዕኡ ይምዝምዞ ከመይ ገይሩ ይወስዶ ግና ክፈልጥ ኣለዎ ሰናይ ነገር እናተዛረብካንስ ድሕር ሰሚዐዮስ እሱ ምፅዋታ ነገር ክትበሃል ያለ ይገድፎ እንተለኹ ውድቀት እዩ እንደውም ሓፍ ኣቢልካ ነቲ ሓደ እዋንሲ እዚ እንታይ ንኸውን ኢና መሲልካ ኣነ ሰብሲ ደይጋገ ገይሮም ክርኢኒ ይደሊ ሕስካ ኣለኻ እንታይ ገዲስኒ እዚ ፅዕነት እዚ ዝፀዓኑ ከምኦም እምበር ክርኢኒ ኣለዉ ድጋገ እቲ ሓሳባተይ ሊሚትድ ዝኾነ ዘይፈልጥ ፍልጠታት ሓሰውሰው ኢሉ ካብ የማኑ ካብ ፀጋሙ ኣኻኺቡ ጠራኒፉ ገለመለታት ከምኡ ገይሮም እዮም ክርኢኒ ይደልዮም ኣነ ምክንያቱ ኣነ ከምኦም ሰብ ዳ እምበር
ካብኦም ዝበለፅኩ ይኾንኩ እዚ ትብሎ ዘለኻ ሓሳብ ኣዝዩ ብሩህ እዩ ቀዳማይ ብፅቡቕ አንደበት ድዛረብ ክልሉ ትዛራርባ ወሳና እዩ ብጣዕሚ ቅርበትካ ክትፈልጠለካ ድሓርካ ንምስማዕ ልብና ድኽፈት ጽቡቕ ነገር ክነግረኒ ለካ ከጸብቕኒ ንዓይሲ ሕጂ ክራቫታይ እንድሕር ተጠውያ በዓልቲ ቤተይ ስቃይ ትብለኒ እያ በቃ ዓላ ጸባ ኣነ እናሰበኽኩና ጎይኹን ንሳ ግን ዓቕላ ጸባ ክትዕርየለያ ትደሊ ምክንያቱ ናተይ ጽቡቕ ስለ ትደሊ ኣብ ዓይነየ ገለ እንተለኒ ኣብ ጁባይ እንድሕር ገለ ኣሎ ገለ ነገርሲ ከጸብቐካ ክጽቡቕ ከም ንዓኻ ጽቡቕ ሓሲቡ ከም ዝዛረብ ዘሎ ሰብ ምቕባሉ ከመይ ትገርም እዩ ብዛዕባ እዚኣ ተዋስኦ ክንርኢና ሞ ናብቲ ቐጻላይ ሓሳባት ክንኣቱ ኢና مرحبا هيا حنا هادي كملغا مسكن عملا بتعامل صبو قرن اي خندي كتقن غربيتي خاصي بتعامي بقى دس بلني زغدا خاريو خلو طريتو ماكينه حاصب كريكا خلو اذا خلت خمس غير كتعزو خلو خاصي بتعامي دس بالغربيتي خنا بحق انا لا كلنا خما هايرنا تنخونا بزغربتنا واي زغبابين انتاي مساله بتعامي دس بالغربيتي خا حدا حطوك حتى كل غزي تعزو خلو انا زي سعري نعينها كده تقبل ري كان مو بزعبا زي انتي تحسب توكلسي ايفوتون بنفسي عقلي يتصبل لي كم فوق قبر لي ما ايفوتوني عيني ايفوتوني كان تقبرني ها واه عيني خامس في السماء خسر بنا تكون كانت حمقت الزرب كليت زاري بكانه هكلا يكون كان عيني يفسس تكون يفسس لمسا كان يتقبر وا لا حما قربيتها بنودي جد دحرك الرهابين انا نسخنمو ويلي غي تسبيح ولا طوان كذا سليت كم بقى هاي سلتن اي انت ترى قال لي متى وا اي وا صحي برجع على انت خاطر صحي قد قربيتي لك انا ابزي هنا ماني ولا وا ابزي قربيتي لك كان ختم عزو حلفك وا تاكسي سا ها نسومر كمان كرديو تخبر كم مسا ما خير مسيلو ما عاد يبغى بلو وما انا ودي لك انت كازار بس خلاص افكار كويس كفت انت دي زارو ده زارو يلو وسوس اطلع من زين بروح نبت شفلق قبلكو وا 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 انت تايل تاخذ زعما انت يا غدا تعرفوا انت نير انت سعر قرص كل خمسي هراي سعر خاطر وتقبرو ماكينه في دخل حادث حقو زياده ها حج جريهم مكر ها حراي بلو صبو زروا جميرو هراي انت دهم تاخذ كان يتقبر لنا هو عيني سي عند حزني كم تشكاك نقبر لي سيفوتوني بلو ما عيني خمس بس سنه خال عيني عين دكتور دخل ولا اوه سفي حول تزاراربو لك على عين دي اقداسيتها صبات كلكاو انا هم يكونن صبو اني تزاريو نيرو ነገር ግን አዛራርባ ላለ ዘይ ካለ ልምበር ተዝበላ ዘረባሲ ትክክል ይነሩ ትክክል ተዛሪ በቃ ግን ታይም ወጥ ጎብረኻ ወጣን ያነስ መልሐሱ አትሌት ይኮነት ምስኪናይ ነዚ በፍቅር በመሕረት ራኻ ትሪዮ በርት ተዛረበ ዘረባስ አገዳስ ዘረባይ ሐቂ ንዓና ንድሕነትካ ይተዛሪ በቃ ዓይንኻ ከይተወስ ዓይን ተፈሲሳ ምርኣይ የለ ምኻድ የለ ታትገብር ትኽእል ግን ንሓን ኣነ ቀሲለስ ከረኸበ ዓይኑ ባትሰስ ኖ ኖ ኖ ኮሚት ተስፊ ሓወል ጽቡቕ ይመኺሩ ግን አዛራርባ አለካ አሉ ደካ አሉ ልምበር ንሓን ረኽበና ዛሩበ ያና حسب حول دبل يتحرق وا ونجير كاسايت بس كبل الحان وا لا دي عمل كذا ها وا عمل زارو ما زارو خد هذا زكوي حنا نزل بمحرت خاطري فقري خاطري ابو جن حد نجر حطو اجر مجدي حتى كاسامي بزعبا زي صبو ازراربا كابتات واسئول قالته مهيرنا لنا نجلس بنا قاعدين مكاره فلت ناتو فصوم كرزي كل نجار دجبره خمزي من هي أبو زي كونه سبكة كم يجرك يا خمو ستريك تزار ولا حيش
حجي مصحف له حدا سب صحيفو انت هبركا ممكن انا حق مصحف زي يكون انت زخون كله يغلي ليه انت هاي مغبركا تمخرو زي اس بوتا خاي كونت مبلكايو دو بخميك تنغرو حجي ابوتو كلتي خستايات كوينو توسانه اندينا حجي ويتي فرد زبحال وي وسانه زبحال لينا حجي كبيدات كات نغرن دلخا حقها كبيديو او وسانه تبصح انت دا خوينكا كل غيزي يمانس اقام كتمازازن لك حجي اتوساناي تصور مرتعوناي نابوساني زبصحو مرتعوناي ممصا صور افتوساناي دلو جي يمانس اقامو ختدلل لك انتاي صبقت ነገር አላቶ አብዛ መጽሐፍ ዚአ ማለተይሲ እቲ ውህበቱስ በከመይ ደረጃ ይኸሙ ውህበት ካይኮነን ክትብሎ ታይ ስለ ድራኻልዩ እጅዝ ነገር ዚ ኩሉ ቲ የማነ ጸጋም ሓድ ማንፈራድ ቁኑዕ ኮናሎ ይጥባል መቼ በጣም አብ ኩሉ ቲ ንባላሾ ነሽገር ንሕና ሓጂ ቀልጢፍና ቅድሚ መጽናዕቲ አውሳኔ ንበጽሕ አፍርድ ንበጽሕ ወዮ ፍርድኻ በድሕሪት ይድመጽ قدم تصنيعه قدم ترائيه قدم تسبتي مننته قرب تفقيد له ويمرتعو قرب تبتون مرتعو قرب تفقيد له نقول لما خان رئي خاني هذا حر اذن يختبل تخيل حجو كما انت دا خوين كاخا تريو مش ياو نتابتناي مصحف دي خمس خلي نايدو خون يكون مزمور كون خيل حجي مصخان دحر داتي نامنت مزمور صحيفه حدا سب دحر دا زمرنا بلنا لمور ايا يلكا خوين مو سخا خمتي فاستر مالت دان حوي سخا زماريغا نوح غيركا خا مزمرون صنيحكا بابنت من تخنوستو مالتي هذا سبب امسيو صحفت حانت صحيفو زمر له يزمركا الله انا زي اخو صاي حجي افكاسيت كو صاي خمسخ غبراي بلك حجي نسخان تاخت بلد لخان بارسي نبا امسي خان ليالك حتى لك كانت خمس بلك حسب انت يلكا عدل تبندي خامو ولا تيسي كون دخون دي سوق إلى خبلك تدليني ويش نايب حقي كزاربك تدليني القاعد حتى لك أنا إذا نايب حقي نسخات بلاخ تزاربني يزدلي إلى ندحر حاتيتك حرايت بأمه جيجها بنيلكا بحق تصنع عمالتي تسمعون عون تبلون عون دحر زي كون كوينو بقى እንደገና ድገም አስተውዕሊካ አጽንዒካ ኺድ ክስታይ ግበሪኻ ኢልካ ምሻለካ ትብሎ ናባኻ ጥራይ ደይኮነው ናብ ካልእ ድሕር ከቢድካ ሕጂ ናብ ካልኦቱን ተሕልፎ ከምኡ ተመክሮ ዘሎ ናብ ካልኦቱን ተሕልፎ ድሓር ሰለስቲኻ ኮይንካ እምበኣር ክቡር ሓዊ ወይ ክቡር ሓፍቲ እዝን ኣብዚ ክስታይካ ጎዲልዎ ኣሎ ናይ ጸጋን ናይ ውህበትን ጉድለት ኮይኑ ተተሰሚዕካ እውን ውህበትካ ወይ ጉድለትካ ኣይመስለናን الكام كتنقرو جانا فتوى مابزي ابز عدناس بريتي ابز خماني هي يو اس got talent تقلزبل وي بريتين got talent بل قالو جاو يرئيو تيوم تداليوم نقرم يرئيمو تيوم كا تداليوم اما زازينوم ايفالن ايتحلفنيها وي ايترفني خايلوم كا ينقروهم مالتي ابز دما ولا خوم عين الدرجه يكون انبر بنؤسو جن ناب دانيا خاطير دلخ دانيا امستو عليو مزازيني يزبل نعخان تدا خبيدك خما خدا مسلسف توسخ بخمين حجزوز السبس او زير اخا يصقو ابكال صقو اختريت خليها اتنفتو انت خليها نسخاسي بزن تدمعي مثلنا لي زي نحدينات خوينا ابزنا بسديت تدمعي مثلنا حجي جنا كومو نبل كلنا حدا بتعم رتعويان كنكونا لنا اب لبناسي لبنا زامنو خونالو اي زحاوزس زلو ساي مسلنا نابزي رؤسو دايدي فلط امبر كمتني انت ويزبل كايو زياس ناتو ايت مسلنان الكاس امين كالالخا مولو بمولو زغن تنققالنا ማለት ካል አይ ድማ ሙሉ ሚዛን ክንወስዳለና እቲ መበል ሳልሳይን ዋናን አባህላናን አቀራርባና اواني ابهالنا نقراربانا اجي انستنا انا بحقي انا زي 16 عامت غير الله خبد مرأه حجي افت مجمريا تمرعنا له بزي خستايكا وصي لحبيط له زي خستايكا انت خاتلتي تجباناس تي بورتفليو سلانته له قمر يبل بزي خمس خوين له صايسكي
ኳሌታኻ ከም ዝኾይኑ ለኹም ዝትብሎ ፀናሕካ ገለ ክትብለካ ከላ ትርብሸካ ትርበሽ ደለኻ ይስማዓካ ግን ወየሳ እንታይ ክትገብረካ ደለያ ፅቡቕ ክትገብረካ ደለያ ዓርስ ሰበይትኻ ምስማዕ ድመስሎ ከምደ ለመቸም ኣነ ንስኻን ተማሂርና ንኸውን ሓጂ ናይ ብሓቂ እየ ዝብለካ እሞ ኣዝዩ ኣገዳሲ ከምኡ ክመልክዓካ ዝደሊ ሰብ ከዓ ነቲ ነገር ኣይኮንካን ኢልካኒ ሕጂ ቁሩብ ክሕምመኒ ይኽእል ኸ ወሲ ከልዎ ኣፅናዕ ኣሎ ሕጂ ናብ ካሴት ከውፅእ ይኽብለካ ካሴት ተደይውፅኻዮ ይሓሸካ ንምንታይ ናብ ካሴት ክትከይድ ደሊኻ ሕጂ ናብ ሲዲ ምውፃእ ደሊኻ ንምንታይ ናብ ዩቱብ ምዝርጋሕ ደሊኻ ገና ሓደ እቲ ግጥሙ ከምዚ ድኾነ እዩ እቲ ኣብ ዜምኡ ከምዚ ድኾነ እዩ ገለገሊኣቶም ሕጂ ደሃዮም ጥዑም ኣሎ ሕጂ እቲ ዜማ ናይቲ ግጥሚ ግን ናይቲ ክስታይ ግን ተባላሽዎ ኹ ዜማን ደሃይን ይፈላለዩ እቲ ዜማ እቲ ናይቲ መዝሙር ላዕልን ታሕትን ምባል እዩ እቲ ደሃይ ግን ናይቲ ሰብ ደሃይ እዩ ሕጂ ካብ ደሃይ ጥራይ መዝሙር ኣይትሰርሕን ኢኻ ሕዝካ ኣለኻ እቲ ግጥምታት ንባዕሉ ካልእ እዩ ማለት እዩ ድርሰታት ማለት እዩ ሕጂ ንሱ ከመይ ይሳኻዓሉ ርኢኻ ኣብዚ ከም ዘለኻ ብጣዕሚ ጥዑም እዩ ክስታይካ ኣብዝን እጎድለካ ኣሎ ኣብዝን እብለካ ኣሎ ኣብ ደሃይ እንተ ደኣ ኮይኑ እቲ ቅልስ ከዓ ብኩሉ መቸም ሙሉእ ኣይትኸውን ኢኻ ደሃዩ ከመይ ገይሩ ከም ደዕርየሉ መገድታት እውን ካብቲ ተመክሮኻ ማለት እውን ከተካፍሎ ትኽእል ማለት እዩ ኣብ ግጥሚ እንተኮይኑ ድማ ኣብ ግጥሚ ሕጂ መብዛሕትኡ እዋን ይህቡን እዮም እንታይ መባሃሎም ግጥሚ ቸክ ክገብረሎም ከምዛ ድበልኩ ካይደ ሓቶም ማታይስ ልበይ ኣውዲቐ ክሪኦ ዲኻ ትደልየኒ ወይስ ኣው ከለኹ ሓቅኻ ኢኻ ኢለካ ጥራይ ክኸይድ ኖ ልብኻ ኣውዲቕካ እምበር ተዳኢሎምኒ እታ ናተይ ግጥሚ ነታ መፅሓፍ ነታ ፅሕፍቲ ማለት እዩ ብናተይ ግጥሚ በቲ ክስታዮም ይፅሕፈሎ ንዓኸይ ተንከፍኩ ማለት ሕጂ ገለገሊኣቱ እንታይ ሕጂ እንድሕር ከምኡ ገይረ ፅሒፈሎም ሪራይት ክትገብሩ ክትፅሕፎ ኣለካ እንደገና እዩ ትብሎም ዘለኹ ምክንያቱ እቲ ግጥሙ እንታይ ኣንባሃስተ ዘይከውን ማለት እዩ ሕጂ ከምኡ ገይረ ግን ኣይተቐበሉን ማለት እዩ ነታ ወሲዶም ማታ መዝሙሮም ታክስታይቶም ለባማት ካለው ከተዓራርየሎም ከለኹ ዝቕበልዎ ማለት እዩ ሕጂ ንፅቡቕ ነገር ኢልካ ትገብሮ ክሳዕ ዘለኻ ዘይምቕባል ኣሎ ምቕባል እውን ኣሎ እሱ ግን ኣይኮነን ተገድሰካ ንስኻ ግን ፅቡቕ ብሉፅ መሊሱ ክኾነልካ ምእንቲ ኢኻ ነቲ ማዕላ ተቕርቦ ትሰማዓይ ሕጂ ርእይቶ ክቕበል ከሎ ብሉፅ ከም ዝኸውን ክፈልጥ ኣለኹ ናንተይሲ እናተበላላሕካ ኢኻ ሓፂን ንሓፂን የብልሖ ይብለና ሓደ ብፃይ ድማ ነቲ ብፃይ ከምኡ እዩ ዝስሕሎ እንደብልሖን ማለት እዩ ሞሲ በዚ እንተ መለስናዮ ይሓይሽ መስለኒ